بلے اللہ رب العزت ءَ میراث ءِ تہا وارث نہ کرتہ مال ءِ، بلے اخلاق ءِ تہا، رفتار ءِ تہا، خدمت ءِ تہا تئی مستریں وارث تئی ہمساہگ۔ نوں ہمساہگ ءِ مردم ءِ حق و حقوق ادا نہ کو، آئی خدمتی پشیمین پسلکین نہ کو، آئی کارا نیات یا چھوٹا موٹا انچیں عملے کرتی کہ چہ آئی تکلیفی بو۔ گڑا اے پیمیں کل معاملاتانا کفارہ و آیانی جبران کنوک، آیانی کمی ءَ پورا کنوک، مئے شمئے نماز و روچگ و صدقہ و امر بالمعروف و نہی عن المنکر۔ ہمشا مستاگی کہ ان الحسنات یذہبن السیئات۔ اے شمئے نیکیں کہ کنتش، اللہ ءِ فضل و مہربانی ءَ شمئے ہمے نیکیں، ہمے بدینان روپنت و برنت و گارش کننت۔ اللہ رب العزت ءِ فضل و مہربانی ءَ مارا اے چیز زانگ لوٹی کہ اے عملانا کہ اللہ پاک ءَ مئے سرا فرض کرتگا، اے مئے ضرورت ءَ، اے مئے حاجت ءَ، دنیا ءِ تہا ہم، آخرت ءِ تہا۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. باب فضل الصلاة لوقتها. ما شما گوستگیں درسانی تہا دیست کہ نماز ءَ را یک نظمے ہم ہست و یک وقت و فرصتے ہستی۔ وقت و فرصت بوگ ءِ معنی ہمش ایں کہ مئے سرا فرض ایں کہ ما ہر یک نمازے ہما وقت ءِ تہا ادا بکنیں۔ چو نہ بی کہ ما چت و یک جا کرتنت و پدا اہتن و نشتیں، اے منی صحبیں، اے منی ظہریں، اے منی عصریں، اے منی مغربیں، اے منی عشاءیں۔ چادرا را چنڈت و کوپگ ءَ کرت و اشت و شو۔ چو نہ بی۔ وقتی کہ اے گپیں، اے ہبر ہم عرض بوتت کہ وقت پدا کہ کہتیں، اول وقت، درمیان وقت، آخر، آخر وقت۔ انسان ءَ را رعایت دیگ بوت۔ نو فضل و اجر و درجہ ءَ اگر چارے، گڑا بہتر ہمشی کہ اول وقت۔ ہنچو کہ وقت داخل بو، انتظار مکن۔ فقط ہمیں کہ مہلت بدے مردمانا کہ کسی وتا تیار بکن، آپ دست و دز نمازی و وتا مسیت سر بکن۔ و درمیانی وقت ہم گنجائش ہست، پہ مصروفیا، پہ مسافریا، پہ مردمانی وضع و حال و یعنی نظارگ حالت تا اشی ہم گنجائش ہست۔ ناعلاج و ناکاما آخر وقت، بلے عادت کنگ آخر وقتا ای شریعت شہ دوست نہ داری۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای بابتا مردمان ایر جتا، ای پیم مردمان۔ یعنی ای عمل اللہ و اللہ رسول پسند نہ ہے، اول وقت و درمیان وقت۔ بلے اگر نہ بوتی درمیان، گڑا نہیں کہ آخر وقت گڑا مکنی۔